السلام علیکم ناظرین، کے ٹو ٹیلی ویژن نال میں تساں نی اپنی میزبان سونیا اورنگزیب پروگرام چناراں نی چھاں وچ خوش آمدید کرنی آں۔ امید کرساں کہ ساڑے سارے بھین بھرا سنگی بیلی بالکل ٹھیک ٹھاک ہوسن تے سردیاں نے پیارے جے موسم کی، پیارے جے خوبصورت جے مرکز کی بالکل اچھی طریقے نال انجوائے کری رہے ہوسن۔ تے جس طرح کہ تساں پتہ ہے کہ نواں سال وی شروع ہوئی گیا، تے نویں سال وچ وی تساں زیادہ تر انجوائے کرنے سو، کیاں کہ موسم سردیاں تے جلدی جلدی جانے آلا ہویا۔ سردیاں پتہ کیاں زیادہ پسند ہونیاں؟ کیونکہ زیادہ تر لوکاں نے ایہہ ہونا، خاص کری جیہڑے آزاد کشمیر نے لوک ہن، سردیاں بہت ہی زیادہ ہونیاں۔ او آخنے کہ انگیٹھی وے وچ انگار پے وے ہون، نال مونگ پھلیاں کھانے ہون تے زیادہ ہی مزہ آسی۔ ناظرین، تساں کافی چیزاں تکیاں ہوسن، کافی علاقے تکے ہوسن، لیکن اے دنیا بہت ہی خوبصورت ہے۔ لیکن اے ساڑے پر ڈیپینڈ کرنا کہ اساں اس پوری دنیا کی کس طریقے نال تکنے آں۔ ہن جاپان ہے، آسٹریلیا ہے، نیوزی لینڈ ہے، ایشیا ہے، یورپ نے ممالک ہن، امریکہ ہے، کینیڈا ہے، جتنے بھی ممالک ہن، اے کچھ ایسے ممالک ہیں جنہاں کی خوبصورت بنایا جانا، انہاں پر گورنمنٹ خرچہ کرنی ہے، لیکن کچھ قدرتی حسن نال مالا مال ہن۔ میں گل کرساں اپنی اس ریاست آزاد جموں کشمیر نی، جس کی نیچرل بیوٹی آف دی ورلڈ بھی آخیا جانا، جس کی ساؤتھ ایشیا نا سوئٹزرلینڈ بھی بولیا جانا، دنیا نی جنت بھی بولیا جانا، اور اس طرح خوبصورت ضلع اج اساں موجود ہاں کوٹلی آزاد کشمیر وچ۔ ویسے تے تساں کوٹلی نے بارے کافی کچھ سنیا ہوسی، ساڑے پچھلے پروگرام تکے ہوسن، لیکن اج نی خوبصورتی اساں تساں کی دسنے آں۔ ساڑا جیہڑا پوائنٹ ہے، اتھے گیسٹ ہاؤس بھی ہے، تساں اچھی تے ریسٹ بھی کری سکنے ہو۔ سیاح جیہڑے سیر کرنے واسطے اچھنے، اے پوائنٹ اگر تکیا جائے تے سارے کوٹلی چ سب سوں خوبصورت پوائنٹ ہے۔ تساں اتھے اچھی تے ریسٹ بھی کری سکنے ہو، انجوائے بھی کری سکنے ہو۔ سیاح جیہڑے ہن انہاں واسطے اے جنت بھی اک طرح نی ثابت ہونی ہے۔ مزید اساں نے مہمان بھی موجود ہن، اساں تھوڑی دیر بعد انہاں ملاقات بھی کرنے آں، گل بھی کرساں، باقی گلاں اساں بہی تے کرنے آں۔ ناظرین، تساں اس ساڈا پوائنٹ نی خوبصورتی بھی تکی ہے، سارے پہاڑ بھی تکے، دریا بھی تکے۔ اساں پروگرام نا باقاعدہ آغاز کرساں۔ اس پروگرام وچ شامل کرنے آں اک نعت۔ نعت تے ساڑے نال موجود ہن ندیم نایاب صاحب، تے اساں انہاں چاہساں کہ اپنی خوبصورت جی مٹھی جی آواز کی اس پروگرام کی چار چند لائی چھوڑن۔ در رسول پہ جانے کی آرزو ہے مجھے، در رسول پہ جانے کی آرزو ہے مجھے، وہیں پہ نعت سنانے کی آرزو ہے مجھے۔ در رسول کی قربت نصیب ہو جائے، غلام خود کو بنانے کی آرزو ہے مجھے۔ در رسول پہ جاؤں، وہیں کا ہو جاؤں، مقدر اپنا جگانے کی آرزو ہے مجھے۔ در رسول پہ جانے کی آرزو ہے مجھے۔ در رسول کو پلکوں سے اپنی صاف کروں، در رسول کو پلکوں سے اپنی صاف کروں، کہ آنکھیں در پہ بچھانے کی آرزو ہے مجھے۔ ماشاءاللہ، ندیم نایاب صاحب بہت ہی پیاری تے خوبصورت آواز وچ نعت پیش کیتی ہے۔ یقیناً سبھاں کی سوہنی وی لگی ہوسی۔ ناظرین، جس طرح کہ تساں کی پتہ کہ ساڑا جیہڑا اے پروگرام ہونا، اس وچ K2 ٹیلی ویژن نی پوری ٹیم ہونی ہے، تے اساں انہاں نا شکریہ ادا کرنا لازمی بننا، اگر نہ کراں تے انہاں نال ناانصافی ہوسی۔ ساڑے نال پروڈیوسر موجود ہونے یاسر زمان، ڈی ایس این جی آپریٹر محمد عدیل، کیمرہ مین راجہ نعیم، اور انہاں نال موجود ہونے سجاد، مارکیٹنگ فیضان خان، حمزہ خان اور عبدالرب جان صاحب، اور ٹرانسپورٹ ساڑے نال موجود ہونے طاہر جان۔ تساں ساریاں نا بہت بہت شکریہ۔ ناظرین، تساں جس طرح کہ پتہ کہ کوٹلی شہر نی اساں گل کری رہے ہاں، کوٹلی شہر کتنا خوبصورت ہے، پتہ وی چلیا سی۔ اس کی زیادہ تر لوگ مدینۃ المساجد دے ناں نال جانن، کیاں کہ اس علاقے وچ سب سوں زیادہ مسجداں بنائیاں گیاں اور بہت ہی خوبصورت ترین مسجداں بنائیاں گیاں۔ جتھے اے گلہار شریف سوں سٹارٹ کرو، جدوں تساں اتھے شاردا پوائنٹ پر اچھسو تو تقریباً تساں کی پورے اس کوٹلی نا ویو وی نظر اچھسی، خوبصورت مسجداں نظر اچھسن۔ اے اگر میں اے آخنی ہاں کہ اگر اس کی تھوڑا جہا مزید ڈیولپ کیتا جائے، اگر جیہڑی اج نی حکومت ہے اس پر تھوڑا جہا سوچے کہ سیاحت نے حوالے نال تے کافی زر مبادلہ وی حاصل کیتا جائی سکنا، کیونکہ اس نال بڑے خوبصورت علاقے لگنے، سرساوا، تتا پانی، کمروٹی ہوئی گیا، پناگ گلی، اس نے نال کافی علاقے نے۔ اگر تھوڑا جہا اس نے نال پر کم کیتا جائے، کم کرنی ہے، اگر حکومت پر سوچیا جائے تو کافی اس کم وی کیتے ہیں، لیکن اس کوٹلی کی او نظر انداز کرنی ہے۔ تے اج ساڑے نال سوہنے سوہنے لوگ وی موجود ہن۔ سوہنے، تساں اس سوہنے نی گل آئی تے سوہنے نا ناں آئی گیا، سوہنے، اس پر تساں کیا باسو؟ میں جی بس سوہنے سوہنے لوگ موجود ہیں، اس بارے کیا آخساں جناب، سوہنے سوہنے لوگ موجود ہیں اتھے جناب، سوہنیاں سوہنیاں گلاں ہوسن اج جناب۔ اور سوہنا تساں پتہ ہے ہمیشہ سوہنی گل کرنا، بھاویں کسے چنگی لگے تے بھاویں مندی۔ اللہ، اگر مندی لگی جائے تے پھر؟ مندی لگے تے پھر بھی کوئی نہیں، پھر بھی چنگی۔ تساں نی سر دردی کوئی نہیں؟ ماڑی کوئی سر دردی نہیں، ماڑا کم آ گل بانا۔ صرف گل بائی تے چپ کری رہنے؟ چپ کری رہنا۔ تے اگلے بندے پایا تکلیف ہوئے؟ نہیں، تکلیف پہنچانا نہیں، سوہنا ہمیشہ پیار۔ تساں آپوں ہی تے آخنے مندی لگے، تے مندی نال تکلیف ہوئی گئی تے؟ مندی بنا ہی نہیں، مطلب گل چنگی بنا گیا، مندی بنائی نہ کوئی تے ماڑا قصور تے نہیں۔ تساں تے اپنے بالکل صاف ستھرے ہوئی پچھے ہوئی جانے۔ پچھے ہوئی جانے، پر گل بنا کمے نہیں ہے سوہنا۔ اچھا، اگے سمجھا جس طرح اس نی اپنی مرضی۔ بالکل۔ ناظرین، ساڑے نال اج دے معزز مہمان وی موجود ہن۔ اساں انہاں نال تساں نا تعارف کروانے آں جنہاں اپنا قیمتی ٹائم اساں کی دتا ہے۔ سب توں پہلے ساڑے نال موجود ہن خواجہ ظفر یاب سبحانی، مرکزی رہنما پی ٹی آئی نے۔ ویلکم کرنے آں سر تساں کی۔ اس توں بعد ساڑے ریسکیو ٹیم نے بندے وی ساڑے نال موجود ہن، اسسٹنٹ ڈائریکٹر 1122 راجہ شوکت ناز صاحب، بہت شکریہ تساں نا۔ کرامت حسین حیدری، انہاں نی پوری ٹیم ساڑے نال موجود ہے، بہت شکریہ تساں نا۔ نوید ویلفیئر فاؤنڈیشن اور ندیم نایاب صاحب، تساں سوہنے تے ذکر میں پھر کری اٹھیاں، کرنا نہیں سی بار بار ذکر ہونا چاہیے۔ اور ساڑے نال موجود ہوسن سردار بابر ایوب ویلفیئر ٹرسٹ نے وی، اساں انہاں سارے نال گل وی کرساں۔ اور تساں نا اک بار پھر شکریہ ادا کرنے آں کہ تساں اپنی اتنی مصروفیات نی زندگی کڈی تے اساں کی وقت دتا۔ ویسے سوہنے گل کرنے آں، کتنا عرصہ ہوئی گیا K2 تکنیاں تساں کی؟ ہائے ہائے، K2 تکنے بڑا عرصہ ہوئی گیا نا جناب۔ K2 نے بارے چ میں کہیا ہاں، سوہنا کتنا سوہنا ہے، سوہنے نا اے سوہنا جیا من۔ اچھا۔ سن ذرا سن کے آخنا اے، سوہنے نا اے سوہنا جیا من۔ K2 نمبر، K2 ٹی وی، K2 ٹی وی، K2 ٹی وی نمبر 1۔ اس وچ کوئی شک وی نہیں کہ K2 نمبر 1 نہیں ہے۔ یس۔ K2 نمبر 1 ہے اور انشاءاللہ K2 ایسے تو تساں اتھے آئے ہو، اساں سامنے بیٹھے ہوئے ہیں جناب، سوہنا وی بیٹھا، سوہنیاں سوہنیاں گلاں کرنا پیا۔ ناظرین، ساڑے نال خواجہ ظفر یاب صاحب سبحانی موجود ہن، اساں انہاں نال وی گل کرساں۔ سر، تساں مرکزی پی ٹی آئی نے رہنما ہو، تساں آغاز کس طرح کیتا اس وچ؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وتعز من تشاء وتذل من تشاء۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ میں سب تو پہلے تے K2 ٹی وی ہے، اس نی ٹیم نا شکریہ ادا کرنا کہ او کوٹلی تشریف لئی تے آئے، تے اک یعنی کہ اک ایکسپلور کرنے پے ساری چیز کی، کوٹلی نے حسن کی، خوبصورتی کی، کوٹلی نے مسائل کی ایکسپلور کرنے پے۔ میں K2 ٹیم نا، K2 ٹی وی نا، تساں نا، سب نا، جیہڑے پروڈیوسر، سب جیہڑے لوگ ہے، انہاں نا میں شکریہ ادا کرنا ہے سب تو پہلے کہ او اس ساری چیز کی کدھر چلنے پے۔ ہن اچھنے آں دوئی چیز نے پر، او سوہنے گل کیتی کہ گل کرنی چاہیے سوہنی، بھاویں لگے کسے کی چنگی تے بھاویں لگے مندی۔ بس سوہنی گل کرنے نی کوشش کرساں۔ باقی گل ہونی، گل تکنے نا اینگل ہونا۔ بالکل۔ کیہڑا کیہڑے پاسے کھلوتا ہے۔ ادھا گلاس خالی آ، اے وی ٹھیک آ، تے ادھا بھریا ہے، اے وی ٹھیک آ۔ ہن جس کی لگنا کہ ادھا بھریا ہے ٹھیک آ، او آخسی ادھا بھریا ہے ٹھیک آ۔ جیہڑا آخسی ادھا خالی ٹھیک آ، ادھا خالی۔ اس نے جناب کہ جیہڑا کوٹلی نے حوالے کو میں اک واری پہلے وی گل کیتی سی کہ کوٹلی بیسیکلی پہاڑاں نی، تساں کوٹلی پوائنٹ پر کھلوتے ہو، بالکل۔ ساردا ریسٹ ہاؤس نے قریب۔ کوٹلی بیسیکلی ورڈ نکلیا کوہ تلی تو، یعنی کہ پہاڑاں نی تلی۔ اساں نا جیہڑا شہر آ، اے پہاڑاں نی تلی چ آ۔ ترے پارے، چارے پاسے جھار اے اور تلی ہے اس نی۔ بہت خوبصورت شہر آ اساں نا، تکو کتنی گرینری ہے، کتنا خوبصورت شہر آ اساں نا۔ صرف تھوڑا مسئلے مسائل ہے، روڈ اس طرح نہیں، انفراسٹرکچر اس طرح نہیں جس طرح ہونا چاہیے نا۔ اس نال پھر ٹورزم ڈیولپ، جس طرح تتا پانی نا ناں گھندا کہ زمین وچ ابلنا پانی نکلنا پیا۔ بالکل۔ پوری دنیا وچ بہت گھٹ جگہ ہیں جس طرح اس چیز نو جو ہے، اگر اس چیز کی ہائی لائٹ کیتا جائے، اس چیز کی ڈیولپ کیتا جائے، جیہڑا چناراں نی چھاں پروگرام ہے، اس پروگرام کی بھی بہت زیادہ اپریشیٹ کرنا ہے، چناراں نی چھاں اس ناں کی بھی اپریشیٹ کرنا ہے۔ تے بہت زبردست اے جیہڑا ہے نا، اساں کول ٹورزم نے مواقع موجود ہے، اور اگر اساں اس چیز کی ڈیولپ کراں، خاص طور پر جیہڑا روڈ نا انفراسٹرکچر آ، اگر اس کی ڈیولپ کراں اساں، تے اس نے نال ٹورزم بلڈ ہوئی سکنا۔ ٹورزم بلڈ ہونے نال اے ساری چیز روڈ نا ساڑا خواب پورا ہوسی۔ چلو، کوشش اپنے حصے نی اٹ تے رکھی چھوڑی ہے نا۔ ہن اس گلے پر کہ خواب نہیں پورا ہون لگا تے پچھلے نہیں رکھی، تے ہن اگلے وی نہ رکھن۔ چلو، اساں اپنے حصے نی اٹ رکھی چھوڑی ہے نا۔ خالی خواب ہی دسنے پے جناب، خواب ہی تکنے پے جناب۔ مطلب پی ٹی آئی والے تساں اچھو تے کچھ کرو۔ ہن تے علامہ اقبال صاحب اساں کی خواب دتا سا، تے اس طرح اگر ہونے تے پاکستان نہ بنایا، انہاں خواب دتا تے بنی گیا۔ چلو خواب دینے آں، کوئی کم کرسن، کوئی تبدیلی ہے، چلو اساں اپنے حصے نا خواب دینے آں، کوشش وی کرساں انشاءاللہ، جدوجہد وی کرساں، یعنی کہ پوری کوشش کرساں کہ اساں اس گل کی ڈیل کرساں، خاص طور پر جیہڑا روڈ انفراسٹرکچر آ، کیونکہ کوٹلی شہر نا جیہڑا پوٹینشل آ، میری نظر وچ دو چیزاں ہیاں کوٹلی شہر نا پوٹینشل۔ ایک جیہڑی گل تساں کیتی سیاحت، یعنی کہ ٹورزم ایک بہت بڑا پوٹینشل آ ڈسٹرکٹ کوٹلی نا۔ دوا پوٹینشل آ اتھے بجلی پیدا ہوئی سکنی، کیونکہ اساں نے نالوں دریا نکلنا۔ اور دریا پر ایک اساں ہائیڈل ڈیم لایا گلپر، اتھے یعنی کہ بٹل تو کنی تے اتھے جتھے ڈیم وچ جانا، منگلا ڈیم وچ ست جگہ ہیاں جتھے ڈیم بنی سکنے۔ اور تقریباً 1500 میگا واٹ بجلی اساں پیدا کری سکنے آں۔ اگر 1500 میگا واٹ بجلی اساں پیدا کراں، تے جیہڑا اساں نا بجٹ آ، اے جے کے نا سارا بجٹ اساں اتھوں کور کری سکنے آں۔ تے ہک اساں نا یا دوا ٹورزم، ٹورزم نال کیا ہوسی کہ لوگاں نی جاب اپرچونٹی کریئیٹ ہوسی، جس طرح جاب، ہاں، تے او لوگ پھر کم کرسن، لوگاں کی پیسے ہوسن، ایک اچھی لائف، اور لوگ جس طرح اتھے ایسن، تے اساں نی تہذیب، اساں نا ایک آخی کنو، تمدن آخی کنو، روایات آخی کنو، او وی پروموٹ ہوسن، تے او سر، جس طرح کہ تساں مرکزی رہنما ہو، تساں کوئی پلان کیتا سی، سوچیا کہ کس طرح اس کی ڈیولپ کیتا جائی سکنا؟ جی، میں بالکل اس پر جناب، میں پورا اس پر ورک کیتا ہے۔ میں تین چار پوائنٹس ہیں جنہاں پر ورک کیتا ہے، اور انشاءاللہ اگر اساں اقتدار وچ گئے ہاں یا حکومت وچ گئے ہاں، اگے الیکشنز ہے، اس نے وی اساں کوشش کرساں کہ اساں اپنی جدوجہد کراں انشاءاللہ۔ تین چار پوائنٹس ہیں جنہاں پر کم کرنے نی ضرورت ہے اور میں اس پر اپنا پورا ورک کیتا ہے۔ پہلا پوائنٹ، کوٹلی شہر وچ پینے نے پانی نا، یعنی کہ پانی نا بہت بڑا مسئلہ ہے۔ دریا نالوں لنگھنا، میں یہ گل بننا ہے۔ یعنی کہ پانی نا بہت، یعنی کہ پانی اچھنے نا وی مسئلہ ہے تے پانی جانے نا وی مسئلہ ہے۔ یعنی کہ سیوریج سسٹم جا نالیاں نالے تساں تکے اوپن ہے، جبکہ انہاں پر کوئی اتنا پیسہ نہیں لگنا۔ لیکن گل ہے اس چیز پر تساں مائنڈ فوکس کرنے نی ضرورت ہے کہ کم کرنا۔ پہلا کم کہ اساں نا ذہن، ماڑے ذہن اے آ کہ اتھے جیڑا اے ساردا نا پوائنٹ ہے نا، اتھے اساں بنائی ہے بڑیاں ٹینکیاں، اتھوں پانی لفٹ کیتا جائے دریا پر، انہیں ٹینکیاں چلائی، اتھوں پانی صاف کیتا جائے، تے پورے شہر وچ وہ پانی پرووائڈ کیتا جائے، بغیر موٹروں پانی ہر گھرے جاسی۔ ایک تے پانی نا مسئلہ ہے بہت زیادہ، یعنی کہ جیڑا اساں ذہن آ کہ اساں پہلا بنیادی ضرورت جیڑی ہے۔ دوا، یعنی کہ جیڑا ڈرینیج نا پانی ہے یا سیوریج نا پانی تساں گل کرنے ہو، اے پوائنٹ 2 ہوئی گیا۔ تریا مسئلہ اساں نے، اساں نی اتھے اج کل ٹریفک نا بہت بڑا ایشو آ، یعنی کہ روڈز نا، روڈز نا، ٹریفک نا بہت بڑا ایشو آ، یعنی کہ اس نا وی اساں پلان کیتا ہے۔ میں ایجوکیشن کیتی انگلینڈ تو، میں ایم بی اے لندن یونیورسٹی آف بزنس تو کیتا، اور میں کچھ عرصہ اتھے وی رہیا، انہاں نا سسٹم وی اس کی میں واچ کیتا کافی، یعنی کہ تھورلی، یعنی کہ کچھ روڈاں ہیاں جنہاں کی ون وے ہونا چاہیے نا۔ ون وے اگر اساں پورا ایک چینل کراں نا، تو اس نال اساں جا ٹریفک نا ایشو آ، اس کی وی کنٹرول کری سکنے آں۔ یعنی کہ بیسیکلی جا وی نہ ہے، اس نے نال ملنا جلنا تھوڑی جی ہے، نہیں، اساں کوشش تے، ہاں، اوہ کریے۔ دوا پوائنٹ ماڑا آیا، تریا پوائنٹ ماڑا آیا کہ اساں جیڑی روڈ اچھنی پی نا، کوٹلی پنڈی روڈ جیڑی ہے، اس روڈ کی تو ہن پل لگا، اے جا دریا پر، تے اے وچوں وچ اگر اساں روڈ کڈاں نا، تے اتھوں سہنسہ اساں تقریباً 13 منٹ وچ پجنے آں۔ تے اگر سہنسہ تے 13 منٹ وچ، تے پنڈی کوٹلی نا سفر 2 گھنٹے نا ہوئی جاسی۔ تے جتنی دیری چ پنڈی تو بندہ مری جاسی نا، 2 گھنٹے، مری پنڈی نا رستہ 2 گھنٹے نا ہے، تے اتنی دیری بندہ کوٹلی آئی جاسی۔ تے اتھے پھر انفراسٹرکچر، یعنی کہ دو تریا پوائنٹ ہی کہ روڈز نا جیہڑا انفراسٹرکچر ہے، اس کے اتھوں آئے ہو میرپور یا جس روڈ پر ہی آئے ہو، روڈ تکی کنو کتنی بری ہے۔ جبکہ کوئی یہ بہت بڑا، کوئی بہت بڑے پروجیکٹس نہیں ہیں، دو ترے پروجیکٹ ہیں۔ تے چوتھا پروجیکٹ جا کہ لوگاں کی جاب اپرچونٹی لبھی جائے۔ وہ جاب اپرچونٹی کسے لبسی؟ جس طرح اساں ٹورزم نے محکمے کی ڈیولپ کرساں، ٹورزم کی ڈیولپ کرساں۔ فرض کیا میں ایک ہوٹل چلانا پیا، تے جس ہوٹل کامیاب ہوسی، چلنا ہوسی، ٹورسٹ اتھے اچھی رہنے ہوسن، تے میں چار جاباں ہور دیساں لوگاں کی، میں اتھے ملازم بھی رکھساں، میں کھانے والا بھی رکھساں، مطلب، تے جاب اپرچونٹی، یعنی کہ چار ایسے پوائنٹس ہیں جنہاں پر اساں کم کراں، اور انہاں پر اتنے پیسے بھی نہیں لگنے کہ کوئی لکھاں، کروڑاں، ارباں روپے لگنے پے، ایسی کوئی گل نہیں ہے۔ صرف اساں اس چیز کی مینج کرنا تے نال کِندا چلنا۔ اساں جناب اس نے، میں اپنی تساں کی گل مانے تے اساں پڑھے لکھے ہاں، اساں اس چیز کی کِندا ہی چلنے ہاں۔ نال بنیادی چیز ہونی سوچ نی گل۔ میں مسیں گل تساں کی بائی اس کی ورڈ یوز کرنے، پرسیپشن۔ پرسیپشن کیا ہے کہ ادھا گلاس بھریا ہے یا ادھا گلاس خالی ہے۔ میں سوچنے کہ ادھا گلاس بھریا ہے، دوا بندہ سوچنا کہ ادھا گلاس خالی ہے۔ اپنی اپنی پرسیپشن نی گل ہے۔ مینٹیلٹی نی گل ہونی ہے۔ مینٹیلٹی۔ میں گل سوچنے کہ اساں جدوجہد کراں تے اساں کچھ گیٹ کری سکنے ہاں۔ تساں نیاں گلاں وی جاری رہسن۔ ناظرین، اساں نال ریسکیو ٹیم نے وی مہمان موجود ہن، اساں انہاں نال وی گل کرساں، لیکن اتھے اساں کی نکی جی بریک، واپس اچھنے آں، بریک بعد پھر انہاں نال گل کرنے آں۔ ناظرین، بریک سوں بعد تساں کی ویلکم کرنے ہیں۔ جس طرح کہ تساں کی پتہ ہے کہ اساں اج ساردا پوائنٹ پر موجود ہاں، تساں کی کوٹلی نا وزٹ کروائی رہے ہیں، اتھے نے مسائل پر بھی گل ہوئی رہی ہے، اس نی خوبصورتی پر بھی گل ہوئی رہی ہے۔ جس طرح ساڑے نال پی ٹی آئی نے مرکزی رہنما موجود سن، انہاں نال بھی گل ہوئی ہے۔ اساں اس پر گل کی تھوڑے جے اگے ودھانے، ماڑے ساڑے نال K2 ٹیلی ویژن نے سینئر رپورٹر موجود ہیں، صحافی، بہت اچھی صحافت بھی کرنے ہیں۔ اج اساں انہاں کول پچھنے ہیں۔ السلام علیکم حسیب صاحب۔ سر، تساں تکیا کہ مرکزی رہنما جے پی ٹی آئی، انہاں کافی گلاں بھی کیتیاں، انہاں نے پلان کافی اچھے ہیں۔ کتنے عرصے سے تساں رپورٹنگ کرنے ہو پے وے، تساں کی کیا لگنا کہ اسی بہتری نی کوئی علامات ہے نظر اچھنیاں تساں کی؟ سب تو پہلے تے میں تساں کی مبارک دینا ہاں کہ تساں جڑا 2020 جڑا سال گزریا، اسی جڑی K2 ٹی وی نی جتنیاں بھی لیڈی اینکر ہیاں، بہت شکریہ۔ رپورٹر ہیاں، اسی تساں جناب کشمیر ہی ریپریزنٹ کرنے پے ہو۔ بہت شکریہ سر۔ تساں کی مبارک ہوئے۔ تھینک یو۔ اس تو بعد میں K2 ٹی وی نا تے K2 نی پوری ٹیم نا شکریہ ادا کرنا ہے کہ کوٹلی وچ اچھی لوکاں نے مسائل اجاگر کرنے اور کوٹلی نی آواز بننے۔ اور پہلی آواز اے بنتے کہ اساں پچھلے پروگرام وچ اے دسیا سا کہ کوٹلی چ ٹریفک نے مسائل نے حوالے نال، تے اس وچ ہے کہ اساں اے ایس پی خرم اقبال، نوجوان آفیسر آ، اس نا ٹرانسفر ہوئی ہے، راولاکوٹ ہی گئے تھی، لیکن انہاں نی کاوش ہے اس وچ۔ اگر بندہ آخے کہ کاوش نہیں ہے، انہاں نی کاوش ہے، لفٹر آئی آ، لیکن ہن اس لفٹر تے آئی آ، لفٹر تے ہن پاکستان وچ وی جتھے رانگ پارکنگ ہویا، اتھے وی ٹرنے رہنے، تے او چائی گھن جانے گڈیاں۔ اتھے وی آیا ٹھی، اتھے وی اک دھیاڑے انہاں پھیریا توریا، لیکن نہ انہاں کوئی کراسنگ لائی، نہ انہاں اس نے اپر کوئی پارکنگ نے ایریا مختص کیتے۔ نہ لانے نی وجہ کیسی؟ نہ لانے نی یہ ہے نا، پھر لوگ ستے ہوئے نا ساڑے، نہیں بولنے، لوگ ساڑی کوئی گل ہی نہیں کرنے۔ اور لفٹر نی آپی جگہ پھرنے نی کونی، اتھے تو کیا کرن، لفٹر وی چلا اتھے پھر سی۔ مطلب تساں نی رپورٹنگ وچ اتنا ساہ کونی پھر؟ جگانے کی نہ پے لوکاں کی؟ اساں کوشش کرنے آں نا، اساں تکو اساں لوکاں کی جگانے آں، اساں جڑے ساڑے اپر بیٹھے ہونے نا، جڑے حکمران ہیں، اساں انہاں تاڑی پہنچانے آں کہ لوکاں کی اے مسئلے ہیں۔ ٹھیک ہے، اساں ہر واری کرنے آں آواز لوکاں نی اگے پہنچانے آں انہاں کی، تاکہ اتھے تک پہنچے آواز تے انہاں کی کھٹک ہوئے، لیکن اے لوگ تھوڑے جے ستے، لیکن اے جاگنے نا، جس طرح جاگنے وی ڈاڈھے نے، اے نہیں کہ نہیں جاگنے، لیکن اللہ کرے تے ہن جاگن۔ اساں اک اے بڑی ساڑے کوٹلی آستے اک جڑا آنے نا کہ ٹریفک نا اک بڑا مسائل نا اک بڑا، بہت بڑا اک مسئلہ سا، اے جڑا ظفریاب صاحب بھی ذکر کیتا اج وی، اور اے اتنا مسئلہ ہے نا کہ تساں رولی کراسنگ دیہاڑی 1 بجے کھلی جاؤ نا، تے مریض پچھے لیٹیا ہوا ہے نا، تے ہسپتال نہیں پہنچن لگا۔ پہلے جڑا ہے نا اوپر پہنچسی۔ تے اے اللہ کرے تے حل ہے مسئلہ۔ اساں آواز بلند کیتی، اللہ کرے لفٹر آئی گیا، تے ہن اساں پھر دوبارہ آواز بلند کرنے آں، تے اللہ کرے اے مسئلہ حل ہوئی جائے۔ بالکل جی، اگر ایہہ جے رپورٹر رہسن، صحافت ہوسی، تے انشاءاللہ تعالیٰ ضرور عوام وی جاگسی، تے جڑے رہنما نا، انہاں نیاں نیندراں انشاءاللہ ختم ہوسن۔ تے اج تساں نے پروگرام وچ جڑا نا اے بیٹھے ہوئے، اج بڑے چنگے لوگ بیٹھے ہوئے۔ بالکل۔ جڑے ایسے لوگ بیٹھے ہوئے کہ اے کوٹلی نے وچ اک تے چلو سرکاری ادارہ ہوئی گیا نا ریسکیو 1122، تے دوسرا ہے کہ نوید ویلفیئر آلے وی بیٹھے ہوئے، تریا ایوب ٹرسٹ آلے وی، بابر صاحب وی تساں نال اج موجود ہن۔ اے جڑے دو ادارے نا، اے سمجھو کہ بلا معاوضہ کوئی تنخواہ نہیں گھننے تے اے دوڑنے۔ تے ریسکیو والے وی تنخواہ گھننے، لیکن چلو، لیکن ڈیوٹیاں اے وی سخت کرنے۔ انہاں کی وی بہت سارے مسائل ہن، حکومت سمجھو کہ بالکل توجہ دینی ہے کوئی نہیں۔ کوٹلی آزاد کشمیر نا حساب لاؤ کہ آزاد کشمیر وچ 10، 11 ضلع ہن، ٹھیک ہے، تے 10، 11 ضلعیں چوں کوٹلی ایسا ضلع ہے کہ جس نی آبادی 8، 9 لکھ ہے۔ ٹھیک ہے، 8، 9 لکھ آبادی ہونے نے باوجود ہی اے کوٹلی محروم آ، نہ اس کی کوئی بگ سٹی بنانا۔ 36 سال تو سمجھو کہ اتھے ساڑے ایم ایل اے صاحب ہن، اللہ ہی مالک آ، پتہ نہیں انہاں کتھے کتھے ترقی کیتی، کیڑی کیڑی جگہ انہاں کنسٹرکشناں کیتیاں، اے ہن اساں کی وی نہیں۔ بالکل، جس طرح تساں گل کیتی کہ اتھے نا سرکاری جیڑا ہسپتال ہے، لکھاں لوکاں نی صحت تے کہ بنایا گیا سی، ہن اتھے آنے اس نی حالوں او بے حال ہوئے۔ نہیں، ہن سرکاری ہسپتال نی گل کرنے ہو تے اے جیڑے 5 سال گزرے نا، میں وی جائی سرکاری ہسپتال اچ تکیا، بڑی تبدیلی آئی۔ جیڑے ہن ایم ایس آئے 2 سال تھوں، جیڑے 5 سال نہیں، 2 سال، اے 2 سال تھوں ایم ایس صاحب ڈاکٹر نصراللہ صاحب آئے، انہاں تکو جی، اے ایم ایس صاحب جیڑا چنگا کم کرنا، اس کی چنگا آخیا جانا۔ نال اے ایم ایس ہن، اے ایم ایس، او ایم ایس ہن ڈاکٹر نصراللہ کہ اے لکھاں روپیے دیہاڑی اپنے ہسپتالاں وچ وی کمانے سن۔ تے اتھوں چھوڑی تے اساں لوکاں پر آئے اتھے ڈی ایچ اے ہوئی تے انہاں نا اک مشن آ، انہاں نا مشن اے ہے کہ اس ہسپتال کی میں سیٹ کرنا۔ تے میں دو ترے دفعہ گیا ہاں ہسپتال اچ تے تکی آیا، واقعتاً انہاں اتھے ہسپتال اچ بڑا ڈیولپ کیتا۔ تے اساں یہ آکھساں کہ اگر انہاں اے اچھے، انہاں نی کاوش ہے، انہاں ڈیولپ کیتا، اللہ کرے اس طرح سٹاف وی ڈیولپ ہے، تاکہ انہاں نا رویہ وی لوکاں نا اچھا ہوئے۔ تے امید ہے کہ اگر اے ایم ایس صاحب، چلو، اگلی حکومت اسی کوئی ہور آئی جاسی یا، لیکن اے انہاں اپنے مارے تے نہیں نہ کیتا، اے ساڑے مارے کیتا نے۔ تے اس طرح بہت سارے کم ہن، کچھ اساں لوکاں کی کروانے وی پیسن۔ صحافت کرنے ہو، جگہ جگہ جائی تے رپورٹنگ وی کرنے ہو۔ اے جے کرونا وائرس سی، تساں جس طرح ایم ایس نی گل کیتی ہے، اس اپر کوئی بہتری آئی ہے کہ میں، لوگ دور دور وچ جائی کرونا ٹیسٹ کروانے؟ کوٹلی نی کیا صورت حال ہے اس وچ؟ کوٹلی وچ الحمدللہ جی، جیڑا کرونا ٹیسٹ ہے، پہلے پنڈی بھیجا جانا سا، میرپور بھیجا جانا سا، تے ہن اے پچھے جی پی سی آر لیب نا اتھے افتتاح ہوئی ہے، وزیر اعظم صاحب کیتا نہیں تے اے بڑی کاوش ہے۔ کرونا نہ کہہ بلکہ کافی سارے ٹیسٹ جیڑے پنڈی جانے سن پہلے، او ہن اتھے وی موجود ہن۔ اے بڑی کاوش ہے، اے ایم ایس نی کاوش ہے نا۔ اے سمجھو کہ ایم ایس جاسی ٹی سمجھو اے اساں لوکاں کی کم اچسی۔ تے اس نے اندر وی بہت سارے ہور وی او پی ڈی سینٹر انہاں بنایا۔ اچھا۔ اس طرح ہارٹ سینٹر دتا سا محمد خان، اس نے شیشے بھجی گئے سے تے کسے ہمت نہیں سی کیتی کہ شیشے لوائی چھوڑاں۔ تے او اے ہے کہ ایم ایس صاحب اس تے وی بڑا اچھا کم کیتا، آکسیجن نے کوئی سلنڈر پرووائیڈ کیتے نے، کافی ساری چیزاں، وینٹیلیٹر یعنی کہ چلنے شروع ہوئی ہے یا کہ کافی بہتری آئی۔ شکر ہے وینٹیلیٹر تے اے آ کہ باقی اتھے اللہ کرے تے میں آنا کہ اتھے روڈاں نا وی مسئلہ حل ہوئے۔ سیاحت نا بڑا مسئلہ ہے اتھے، اتھے اتنے تکو تساں، تکیا نا کتنی خوبصورتی ہے اتھے۔ تے سیاحت نے کوئی توجہ نہیں ہے۔ گل کیتی ہے سیاحت پر تے رہنما وی اتھے ساڑے نال موجود ہن، انہاں وی آخیا کہ ضرور اس پر سوچسن۔ بہت شکریہ تساں نا۔ ناظرین، ساڑے نال موجود ہن ریسکیو ٹیم نے راجہ شوکت صاحب، اساں انہاں کو ویلکم وی کرنے ہیں، بہت شکریہ۔ سر، تساں اساں کی دسو کہ تساں مختلف سروساں دینے ہو پے وے لوکاں کی، اس نے بارے چ کیا باسو پہلے؟ بہت شکریہ تساں نا۔ تساں اساں کی انوائٹ کیتا اس پروگرام وچ اور اے چناراں دی چھاں نے ذریعے تساں ایک آگاہی دے رہے ہو لوکاں کی، عوامی مسائل کی اجاگر کر رہے ہو اور لوکاں کی دسنے پے ہو کہ دنیا جڑی ہے وہ کس طرح نی ہے، کس طرح ہونی چاہیے، کیا موجود ہے، کیا موجود نہیں ہے، کس چیز کی ضرورت ہے۔ ریسکیو 1122 جڑا ادارہ ہے، 2005 وچ زلزلہ آیا آزاد کشمیر وچ، بہت خطرناک زلزلہ آیا، جس وچ 73,000 لوگ جو ہے نا شہید ہوئے اور لکھاں دی تعداد لوگ جو ہے نا وہ زخمی ہوئے۔ اس تو بعد ریاست وچ یہ چیز سوچی گئی کہ کوئی ایسا ادارہ کاش ہونا کہ جڑا لوکاں کی ریسکیو کرے، لوکاں کی زندگیاں کی بچایا۔ اور اس تو بعد پھر حکومت آزاد کشمیر نے اس پر غور شروع کیتا۔ پاکستان پنجاب وچ ایک ماڈل موجود سی آلریڈی۔ ٹھیک ہے۔ اور حکومت آزاد کشمیر نے پنجاب حکومت نال رابطہ کر کے اس کی لانچ کرنے کی کوشش کیتی آزاد کشمیر وچ۔ حکومت پنجاب نے اس نال پورا تعاون کیتا اور ریاست وچ لوگ جو ہے نا چار ضلع چوں اس سروس نا آغاز کیتا گیا۔ اور پائنیئر بیچ جڑا گیا اے جے کے نا ٹریننگ واسطے، وہ پائنیئر بیچ اساں ہی ساں۔ 2009 چ گیا ہے پائنیئر بیچ ٹریننگ واسطے، 6 مہینے بڑی ٹف ٹریننگ سی، کر کے آئے الحمدللہ۔ اس تو بعد یہ سروسز اساں شروع کیتیاں۔ سروسز جڑیاں اساں دینے آں، فرسٹ ایڈ ہے، فائر فائٹنگ ہے اور ریسکیو سروس ہے۔ اب ریسکیو سروس جڑی ہے نا، اس نے اگر اس کی سمجھایا جائے، اس پر گفتگو کیتی جائے تو بہت وقت چاہیے۔ لیکن مختصراً یہ ہے کہ کسی بھی ایمرجنسی چ تساں، چاہے وہ انسان ہے اور چاہے وہ حیوان ہے، انہاں کی تساں ریسکیو کرنا۔ سر، تساں کتنی دور تک ریسکیو کرنے ہو؟ ایمرجنسی کتنے گھنٹہ یا 2 گھنٹے یا کتنے تک؟ شہر نے اندر جیہڑا ریسپانس ٹائم ہے نا، 5 تو 7 منٹ ہے۔ اچھا۔ جی ہاں، تھینکس گاڈ کہ جدوں تو ریسکیو سروس بنی ہے، سننے آلے ناظرین وی اس چیز نال ایگری کرسن، جیہڑے مہمان بیٹھے ہن، او وی اس چیز نال ایگری کرسن کہ دن ہو یا رات، آندھی ہو یا طوفان، ریسکیو 1122 ہر دم تیار۔ یہ جیہڑا سلوگن ہے، اس پر 100% ریسپانس عوام نی ہر اک آواز پر تساں اٹھی کھلنے ہو۔ اور دنے راتی کسے وقت وی کوئی وی ریسکیو کنٹرول روم وچ اگر کال موصول ہوئی تو الحمدللہ اس کی پراپر ہینڈل کیتا گیا۔ سر، تساں کی ریسکیو کرنے مسائل کیہڑے کیہڑے؟ ضلع بہت بڑا ہے، 7، یعنی ہزار، لکھ، 8 لکھ تو زیادہ آبادی ہے اس کی۔ اساں نکیال تک وی گئے ہاں، سینسس تک وی گئے ہاں، گلپر، جتنے سراؤنڈنگ ایریاز ہیں نا، جتھے جتھے اساں کی کال آئی، اساں اس کی اے جی تساں گل کرنے سراؤنڈنگ ایریا جانے، اک دم تساں کی کال اچھنی ہے، اس نے دوران تساں کیہڑے مسائل نا سامنا کرنا پینا؟ اس دوران شہر نے اندر نے مسائل، صورتحال یہ ہے کہ ساڑیاں گڈیاں ہوٹر وی مارنیاں ہونیاں، لیکن اگے کوئی کار والا جنٹل مین بڑے خوبصورت طریقے نال کھڑا ہونا، ٹھیک ہے، اس کی کوئی فکر فاقہ نہیں ہونا کہ پچھے کوئی ایمبولینس جا رہی ہے، کسے، مطلب ہارٹ نا مریض ہے یا اٹھانے واسطے جا رہی ہے، ٹرک کھلتے نے ہونے، ٹھیک ہے جی، کوئی انہاں کی فکر فاقہ نہیں ہونا کہ پچھے کوئی ہوٹر مار رہا ہے۔ لوگ وی اتنے آرام نال چل رہے ہونے نا، ایسا ٹر رہے ہونے کہ جس طرح پتہ لگنا کہ بھئی کوئی پرابلم نہیں ہے۔ حالانکہ ماسی نے بیڑا بنایا پوری دنیا چ، ماسی نے بیڑا بنایا۔ پوری دنیا چ ایسا ہے کہ ایمبولینس سروسز کی لوگ رستہ دینے اور پوری توجہ دینے، لیکن بدقسمتی ہے، بڑا افسوسناک بات ہے کہ اساں نے لوگ اس پر توجہ نہیں دینے، رستہ نہیں دینے۔ ایک دوسری بات یہ ہے کہ بعض جگہ ایسی ہیں کہ جتھے تساں کوئی روڈ نہیں ہے، کوئی ایکسیس نہیں ہے، اس کی تساں ایکسیس کرنے واسطے بھی اساں کی ایک الگ تو بڑی مشکل کا سامنا کرنا پڑنا۔ سر، تساں کس ٹائپ نی ریسکیو دے سکنے؟ مطلب کہ ڈسٹینس 1 گھنٹے یا 2 گھنٹے نا کسے نی انجری ہوئی جانی ہے تو تساں کس طرح ہیلپ کرنے ہو اس کی؟ دیکھیے، اس طرح تے یعنی کہ اساں نی کوشش یہ ہونی کہ جے اساں تو خود تو موو کرنے ہاں، لیکن سراؤنڈنگ جیہڑی ساڑی NGOs اویلیبل ہیں، اساں انہاں کی کانٹیکٹ کرنے ہاں۔ مثلاً چند دن پہلے نی گل ہے کہ ناڑ جیہڑا تھانہ ہے، اس تو اگے تھوڑی جا ایک گڈی آئی گوجرانوالے توں، جیہڑی رات 3 بجے نا واقعہ ہے کہ او گر گئی۔ اساں کی اس گڈی نے اندروں ایک آرمی نا نوجوان سی، او اس کی شاید اسیس ہویا کہ کوئی ادارہ ایسا نہیں ہے، تو 1122 پر اس کال کیتی، اساں نے کنٹرول روم وچ کال آئی، اساں اتھوں موو کیتا۔ اساں ناڑ جیہڑی NGO سی، ناڑ تھانے کی کانٹیکٹ کیتا اساں کہ تساں قریب ہو، تساں وی موقع پر پہنچو، اور پلس جیہڑا نال اتھے قریب جیہڑی ایک NGO سی، اساں انہاں کی کانٹیکٹ کیتا کہ اساں کی چونکہ ٹائم لگسی اتھے پہنچنے آں، لہذا مہربانی کر کے تساں اتھے ساڑے تو پہلے پہنچو، دو تساں سروس مہیا کر سکنے ہو، تساں کرو ساڑے اچھنے تک۔ اتھے پہنچے، انہاں سروس دتی، تھینک گاڈ اساں وی پہنچ گئے آں۔ پھر اساں سارے انسیڈنٹ کی اساں ہینڈل کیتا۔ سر، دسو کہ اگر کسے نی انجری ہوئی جانی ہے، فار ایگزامپل، اس نی بلیڈنگ نہیں رکنی پی وی، ٹھیک ہے؟ جی۔ فرسٹ ایڈ اس کی آخی سکنے ہاں، تے تساں بلیڈنگ روکنے آستے کیا اقدامات کرنے ہو؟ دیکھو، اب بلیڈنگ انسان نے جسم نے بے شمار کئی دفعہ اس طرح وی ہونا کہ بلیڈنگ اساں کی بظاہر کسے ہور جگہ اچھنی ہے، لیکن چوٹ کسے ہور جگہ لگی وی ہونی ہے۔ دیکھو، ایک تے انٹرنل بلیڈنگ ہو رہی ہونی، انسان نے جسم نے اندر تو بلیڈنگ ہو رہی، اس نا ایک الگ SOP ہے۔ باہر جیہڑی تساں کی جسم نے کئی پارٹس ہیں، اور انہاں پارٹس نے جگہ تساں کی کوئی لگی نہیں ہویا ہے، اس نے اپنے ہی طریقے نال انہاں کی ہینڈل کرنے نے۔ مثلاً فار ایگزامپل، ایک بندے کی ہیڈ انجری ہوئی۔ ٹھیک ہے۔ پہلی گل ہے کہ اس کی معلوم کس طرح ہوسی کہ ہیڈ انجری ہے اس کی، ٹھیک ہے کہ نہیں؟ او معلوم کرنے کا طریقہ ہے، یا تساں کی معلوم اس طرح، ایک ٹرینڈ بندہ ہی سمجھی سکنا کہ تساں نے کن چوں اگر ایک فلوئڈ ہونا وائٹ جا، اگر وہ نکلنا شروع ہوئے تو سمجھو کہ اس کی ہیڈ انجری ہے، ٹھیک ہے؟ نک چوں خون اچھنا شروع ہوئی جانا، تساں نی اکھاں جیہڑیاں نا، او یعنی خون زدہ ہوئی جانیاں۔ یہ مختلف، پھر اس کی تساں کی روکنے نا کیا طریقہ کار ہے؟ اگر کسے نی کوئی ہڈی فریکچر ہوئی جانی ہے، تو تساں اس ٹائم اس کی بینڈیج کرنے ہو یا ہاسپٹل ریفر کرنے ہو؟ اساں اس کی بینڈیج کرنے ہاں، اساں اس کی سپلنٹنگ کرنے ہاں، اساں اس کی پراپر ہینڈل کرنے ہاں، اور اس کی فرسٹ ایڈ، پری ہاسپٹل ٹریٹمنٹ جس کی آخیا جانا کہ ابتدائی طبی امداد، ہسپتال پہنچنے سے پہلے آپ نے انسان کو ریکور کر کے اس ہاسپٹل میں لے کے جانا ہے تاکہ اس کا اگلا پروسیس شروع ہو۔ اچھا۔ کئی مثالیں ایسی ریکارڈ پہ بھی موجود ہیں، اس کی ویڈیوز بھی موجود ہیں کہ اگر وہ دیکھی جائیں تو اس سے اندازہ ہوتا ہے، کیونکہ اس میں اب اس کے لیے ایک وقت چاہیے، لمبی گفتگو۔ بہت شکریہ شوکت صاحب۔ سونیا، انہاں نے کم تے بہت چنگے نے، لیکن 8 لاکھ نا ضلع آ تے انہاں کی ایمبولینس ایک دتی وی نے۔ بس ایک ہی؟ او کھریٹا وچ جائے تے مڑی پچھے کوئی مرنا رویا پاویں شہرا وچ۔ میں اس نے ایک مثال دینا، میں اس نے ایک مثال دینا، میں مثال دینا اس نے، میں خود مثال دینا اس نے کہ اساں پچھلے عرصے ہی کوئی سرکاری، اساں گئے سن ڈیوٹی پر، پرائم منسٹر پاکستان آئے سن، بارڈر لائن پر وہ کراسنگ نا ایشو سی، ٹھیک ہے، اساں نے پورا یونٹ ساڑا گیا سی اتھے، ٹھیک ہے جی، پچھے شہر وچ لگی اگ ایک جگہ، ٹھیک ہے، ریسکیو 1122 نی عدم موجودگی نی وجہ تو اتھا بڑا نقصان ہویا۔ اگر ریسکیو 1122 موجود ہونی تو سینس گھاٹ کہ ہر آدمی اس گل نا پتہ ہے کہ 1122 فوراً جو ہے نا ایکشن کرنی اور انہاں کی کنٹرول کرنی۔ اور مطلب اساں چونکہ ڈیوٹی پر گئے ساں، اور اس دن وی اے میرے نال بیٹھے میرے ساتھی، اے جدوں زخمی اٹھانے تے گئے تے انہاں پر انڈین فوج نے فائرنگ کیتی تے اے پاکستان آرمی نے مورچے چلے گئے۔ اتنی خطرناک کیفیت وچ اساں جا کے لوکاں کی ریسکیو کرنے آں اور انہاں نے اٹھا کے اپنی جان کی بھی تساں جان نی فکر اپنی نہ کرنے، تساں عوام نے پیچھے کرنے۔ یہ اللہ کا شکر ہے، اساں حلف دے کے آئے نے، اساں ٹریننگ تو بعد جدوں حلف دے کے آئے کہ ہم اپنی جان پہ کھیل کے لوگوں کی جانوں کو بچائیں گے، تو اس پہ ہم اللہ کی مہربانی سے اساں پوری کوشش کر رہے ہیں۔ جی، جدوں اساں یونیفارم تساں لائی کنے نا، اے جیڑا جذبہ نے، اے خود بخود تساں چ آئی جانا۔ اس جذبے، اے جیڑا یونیفارم ہے، اس یونیفارم اپر ہی تے لوکاں نے اعتماد قائم ہے، یقین کرنے۔ انسان اپر نہ کرن، لیکن یونیفارم کی تکن، انسان کی یونیفارم ہے، بالکل۔ یونیفارم نی اساں ڈگنیٹی کی برقرار رکھنا، اس ڈیوٹی پرفارم جیڑی اساں کرنی، اور اساں کی یعنی اساں پورا کرنا، یہ ساڑی ذمہ داری ہے۔ انشاءاللہ، بہت شکریہ سر، تساں نا، تساں اساں کی اتنی اچھی انفارمیشن دتی۔ اساں کی انہاں یونیفارماں پر ہی بھروسہ ہے، باقی اللہ حافظ۔ نہیں جی، آپو اتنا کم کری رہے، تساں انہاں نی تعریف کری چھوڑو۔ جنہیں انہاں وچ موجود ہیں نا، اے 112، مثلاً جیڑے ادارے ہیں، نوید ویلفیئر سوسائٹی ہوئی ہے یا 112 ہوئی ہے، انہیں کی اساں فون مارساں یا کسے وچ کال کرساں، انہیں کی اسے ویلے پہنچسن۔ باقی آل گل کرنا ہے کہ انہیں فون مارساں، او کیا پتہ پہنچسن نہ پہنچسن، او سوچسن پہلے اٹھاں جاں نہ جاں، کوئی ساڑے کول پرچی اچھے، کوئی سفارش اچھے، کوئی سسٹم ہوسی کوئی، تے پھر اس کے بعد او فون چاسن، اے کسے بڑے نے ایم ایل اے نا فون آیا، کس نے، کس ماری سوہنے ماری کال، سوہنا کون آ، اے کس نا منڈا آ، کسے بڑے افسراں نا منڈا آ، او سوچنے سوچنے اس طرح باقی دا کوئی بھی جیڑے لوگ ہیں نا۔ تساں میں دساں، اج رات دا واقعہ، پچھلی رات جی گزر گیا، اس دا واقعہ ہے کہ اتھا منڈی نے قریب ایک جیڑا پرندہ الجھ گیا سی درخت نال۔ تے اساں نے کنٹرول روم وچ کال آئی سی، اساں نوجواناں جا کے اس معصوم پرندے کی درخت تو اتاریا اور اتار کے اس کی فضا چھوڑیا۔ یہ ویڈیو چل رہی ہے میرے خیال جی اس پر، فیس بک پر۔ زبردست، کیا بات ہے جناب، اللہ اساں اجر دیسن۔ سب موجود ہیں۔ باقی اساں کی ادارے نقش قدم پر چلنے چاہیے، انہاں نے نقش قدم پر چلنا چاہیے، باقی اداریاں کی۔ بالکل جی، کہ انہاں نے نقش قدم پر چلنا چاہیے، اساں مطلب ترقی کریے۔ بالکل۔ ناظرین، ساڑے نال اگے مزید مہمان بھی موجود ہیں، اساں انہاں نال گل کرنے آں۔ ساڑے نال موجود ہیں کرامت حسین حیدری، انہاں نی پوری ٹیم بھی موجود ہے۔ سر، تساں کی ویلکم کرنے آں اپنے شو وچ۔ جی، بہت شکریہ۔ سر، تساں کی کہہ جا لگا اج کے2 ٹیلی ویژن وچ چناراں نی چھاں؟ ویسے فی الحال چیراں نی چھاں آ، تساں کی کہہ جا لگیا اتھے؟ جی، ایک تے اج تساں پھسائی چھوڑیا اساں ساریاں کی ایک طرح نال۔ اساں پھسانے تے نہ کدے بھی۔ پہاڑی زبان جیڑا ہے نا، ساڑی مادری زبان ہے۔ مادری ثقافت ہے۔ جناب، اے تساں واسطے ایک شعر آکھی اوڑنا، پھر ٹھیک ہو جاسی۔ اے دانداں نال نبھانی پئی گئی۔ تے ہل پنجانی چانی پئی گئی۔ دانداں نال نبھانی پئی گئی۔ جیڑی تساں سیاست آلیاں نی گل کیتی سی، اساں دانداں نال نبھانے پئے آں۔ تے گل ہے کہ اساں کی شروع چ ہی کوئی اپنی زبان وچ اساں کی پڑھایا ہی نہیں گیا۔ اصل جیڑا قاعدہ ہے، او تقریباً 42 حروف تہجی ہے۔ اساں کی کوئی پڑھانا ہی نہیں، اساں کی پتہ ہی نہیں کہ اساں نی زبان کیا ہے۔ چلو تکو، اس وچ لحاظ نال اساں کے2 ٹی وی ہن کے2 ٹی وی اساں پڑھاسی نا، اپنی ثقافت اجاگر کیتی۔ اے کریڈٹ جانا کے2 ٹی وی کی، تے جیڑا تساں بالکل، اساں ثقافت نے نال تساں کی زبان بھی سکھائی دی۔ جی، تے دعا ہے کہ چناراں نی چھاں۔ تے اے جیڑا چنار ہے، چنار جیڑا ہے، او کشمیر نی اے پہچان ہے، درخت اساں نا قومی درخت، جس طرح پاکستان نی قومی ہاکی ٹیم ہے، تے اسے طرح اساں نا جیڑا ہے نا پہچان جیڑی ہے، اساں نا درخت ہے، قومی جیڑا درخت ہے، او چنار ہے۔ بالکل جی، اساں نے جس طرح اے درخت چمکنا نہ پیا، اے کشمیر بھی سدا چمکسی۔ اے جس دوپہر نا ٹائم ہونا، اس وقت اے جیڑا اساں نی دھپ پینی، اے جیڑا چن شن جیڑا اساں نا سورج پینا، تے اے اگ نی طرح ہونا۔ تے اساں اس لے اگ نی لپیٹ اچ آں۔ اے شوکت صاحب، میں جیڑی گل کیتی نا کہ اساں اتھے ڈیوٹی پر ساں، واقعی اساں وی انہاں نال ساں۔ تے اے تاں پاکستانی پوسٹ اچ چلے گئے سن، تے اساں نے عارف صاحب، اے ماڑے تو ماڑے بڑے بھائی ہے، تے انہاں نی عمر ہے کوئی تقریباً 70 نے قریب۔ تے ماڑے خیال اچ اساں تمام جیڑے ینگ ہیں، انہاں نے برابر نا۔ اے اساں نے سپہ سالار ہے۔ تے اس وقت شوکت صاحب جس ڈی سی صاحب پچھے سن، تے تساں وی، اساں نے اے جیڑے جوان سن، اے نوجوان، ظفریاب صاحب، اے نوجوان ساڑے جیڑے نا، اے انڈین آرمی نے بالکل نیچے گئے سن، جس لڑکے کی گولی لگی سی، اے انہاں چائی آندا سی۔ واہ، ماشاءاللہ جی، زبردست، تے بہت خوب، ماشاءاللہ۔ ایل او سی ہووے، اے اساں کول دریا بہنا پیا، اے دریائے پونچھ، اتھا بندے ڈبی جانے، آئی روز ڈبنے، انہاں نیاں لاشاں کڈنا، انہاں کی دفنانا، اے نال قبرستان اساں گھندا کوئی 370 کنال رقبہ گورنمنٹ کو کھسی گھندا۔ اے بڑے بڑے اتھے مگرمچھ سن۔ کس طرح کھسیا ہے؟ او جی، بڑی فائٹ کرنی پئی۔ کتنی فائٹ کی؟ او حکمت عملی نال اساں نا جیڑا محکمہ مال سی، راجہ ارشد محمود صاحب ڈپٹی کمشنر، اللہ تعالیٰ انہاں جزائے خیر دے، میرپور اس وقت، انہاں بڑی ہمت کیتی۔ تے اساں نا ٹکا بھی نہیں لگا۔ صحیح۔ 370 کنال رقبہ۔ اے ظفریاب صاحب، اے پلاننگ کمیٹی نے چیئرمین ہن نوید ویلڈ فاؤنڈیشن نے، اے جیہڑے چپ چپ بیٹھے ہوئے۔ انہاں نے والد صاحب سرپرست اعلیٰ سن نوید ویلڈ فاؤنڈیشن نے۔ فوت ہوئی ہے، اللہ تعالیٰ انہاں کی جنت فردوس اعلیٰ مقام دے۔ تے اے شوکت صاحب جیہڑے نے، اے اساں نے آصف قاضی صاحب نے دوست ہے، تے اے جلے نہیں سن، اس لے وی ساڑے ساتھی سن۔ اے بھائی ہور اساں نی پلاننگ کمیٹی شامل ہے۔ انہاں کی پرانی سٹی ہے؟ اے پلاننگ کمیٹی جیہڑی ہے نا، اے جیہڑے اساں پلان کرنے آں۔ ہن میں تساں کی دساں، اساں لائبریری بنائی اے 1997 چ۔ تے اس نے چیف گیسٹ سن انہاں والد صاحب سن، تے ڈونر اے سن۔ اے پلاننگ کمیٹی شامل ہے، اے ماڑا چھوٹا بچہ ماڑا اپنا عزیز۔ اے اساں نا بلڈ ممبر وی ہے۔ اے ہن ادھر گئے ٹھی۔ اے 2009 چ جیہڑا ریسکیو ہوئی تاں اساں 1997 چ آئے ساں۔ بڑا کم آئی نا جی، انہاں نا کم بہت۔ 1997 چ اساں، اے جدوں زلزلہ ہویا تو میں 60 بندے کنی تے گیا ٹھی ساں، گینتی بلچے کنی تے، اے باغ میں کم کرنا رہیا، اے ٹیماں کنی تے گیا۔ اے شوکت صاحب اپنے عزیز، اے وی اس لے نہیں ہونے سے، ماڑے نال سن۔ انہاں کی میں تربیت دتی تاں میں دتی سول ڈیفنس۔ 1984 میں سول وارڈن ساں، بلیا محلے نا۔ ماڑے کول کافی سارے بندے سن، تاں ہن وی کم کرنے پیا۔ الحمدللہ، اے چھوٹے چھوٹے کم کرنے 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 کافی سارے کم کیتے۔ لائبریری اساں کم کیتی، کشمیری عوامی لائبریری کوٹلی چ پہلی۔ سوشل ورکنگ کمیٹیاں اساں تیار کیتیاں۔ سر، کتنا عرصہ ہوئی گیا اس؟ ہے، اس فیلڈ چ اس لے 25 سال ہوئی۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ خدمت خلق کرنے۔ تنظیم رجسٹر ہونے تو پہلے، بعد نی گل ہے۔ اچھا۔ پہلے تو اساں ویسے کم کرنے رہے ہاں، سپورٹس پر کم کیتا، اے کھیلنا کودنا وی رہیا، دوئے تریے معاملات ہی، لیکن اساں نے جیہڑے مسائل ہے، اس وقت جیہڑا کرنٹ اساں نے مسائل جانے پے، اے اساں نا ڈیم بنائی چھوڑیا نے۔ اچھا۔ تو ہن اگر کوئی بندہ ڈبیا تاں علاج کرنے واسطے جس طرح نہیں او اپنا پلاکاں لاشاں ہیاں ترنیاں ہونیاں تاں اپر کاگ تے گدھ بیٹھے ہونے، انہیں کڈنے واسطے بندہ نہیں جانا۔ اچھا۔ کیونکہ اتھا اگر بندہ جائے ٹھی تو آپو پھسی جاسی۔ اساں گورنمنٹ اساں پلان کیتا سی، ظفریاب صاحب کی انہاں منظوری بھی دتی، کوئی لانچ شانچ کی نہیں ہے، کوئی اساں تیراکی نا یونٹ قائم کیتے، بلکہ میں شوکت صاحب کی، ڈی سی صاحب نے بیٹھے بھی گل کیتی، میں جی ریسکیو 1122 اساں جوائنٹ آپریشن کرساں۔ اچھا۔ او انشاءاللہ اساں نا تاں انہاں نال چولی دامن نا سفر، کیونکہ انہاں نی جیہڑی ہے بساط او اک ہتھ بڑی ہے۔ اے ہن اک بندے پر 10,000، 12,000 روپیہ نہیں خرچ کری سکنے کہ اس بندے کی کفن بھی بان تے پیٹی بھی دین تے مڑی اس کی دفن بھی کرن۔ اساں قبراں بھی کڈنیاں ہونیاں۔ اچھا۔ اگر کوئی لاوارث ہے نہیں۔ اچھا، کوئی لاوارث تساں کی ڈیڈ باڈی ملی جانی ہے؟ اے نال نیچے قبرستان ہے، جلو میں تساں دساں، ست دبے وے۔ اچھا۔ اگر کوئی بعد وچ پتہ چلی جانا کسے بھی طریقے نال تساں کی پورا ریکارڈ ہونا اساں انہاں۔ اچھا۔ بالکل ریکارڈ ہونا، اساں پیٹی چ دفن کیتا۔ اگر کوئی اپنا وارث اچھنے آخنے کہ نہیں جان، پہلی گل ہے کہ اساں قبر اتنی اچھی بنانے ہیں، اے تاں اساں نی خوبی ہے نا، اساں جینے بھی سوہنے ہیں تے مرنے بھی بڑے سوہنے ہیں۔ کیا خیال ہے جی؟ بس جی، اللہ اللہ تساں اجر دے۔ اساں ایسے طریقے نال مرنے ہیں کہ بلیا قبرستان وچ لنگھو نا تاں ہر بندہ آخنا یہ پارک ہے، یہ قبرستان ہے۔ انہاں کی دسو جی تساں اپنا قبرستان۔ اللہ تساں کی بالکل۔ اساں انشاءاللہ اساں نے جیہڑے اتھے معاملات تھے، اے جیہڑے لوگ جنہیں دفن کیتا او آئے بھی ہے۔ اچھا۔ انہاں آخیا جی جس خوبصورتی نال تساں انہیں دفن کیتا، کیونکہ تو ڈیڈ باڈی اساں کٹھی ہی آندی سی جیہڑی اساں نے او آئی سی کنے، مقبوضہ کشمیر چوں۔ اے نیچے دفن کیتا، اے اساں نے سر جی، ڈیڈ باڈی کتنا ریسکیو کرنے ہو، انہاں کفن دفن سارا جیہا خرچہ اچھنا، اس نال تساں کوئی ایسے ادارے جیہڑے تساں نی مدد کرنے ہون؟ سر، اساں نے ادارے جیہڑے مدد یا کوئی لوگ اتھاں نے بڑے بابر صاحب بھی بیٹھے ہیں، آل ایوب والے۔ انہاں کو ماشاءاللہ ڈونر ہے نا۔ اچھا۔ اساں نا ڈونر جیہڑا ہے نا، کچھ دوست احباب باہر بیٹھے ہوئے، جیہڑے اساں نے ممبر ہے، او کچھ سپورٹ کرنے، کچھ شہر نے اندر کچھ سپورٹ کرنے پے۔ تے اصولی طور پہ جلے اساں نے کوئی معاملہ زیادہ خراب ہونے تے ظفریاب صاحب، کیونکہ پلاننگ کمیٹی اک ست رکنی کمیٹی ہے، اساں انہاں کی کرنے، اساں نے کچھ دوست احباب باہر ہے، انہاں کی کرنے، لیکن اے کرونا نے دوران بڑا کم کیتا تے فرنٹ لائن پر سا، تے میں کرونا نا خود بھی شکار ہوئی گیا سا۔ میں گل کرنا چاہنی کہ کوٹلی نے میں تساں نے جب پہلے گل کیتی سی نا، او کچھ نیگیٹو پوائنٹ گنوائے سے۔ ہن میں کوٹلی نے کچھ پازیٹیو پوائنٹ گنوانا چاہنا۔ یاد آئے؟ نہیں، او میں ماڑا کہ گل کرساں تے پھر میں گل کرساں۔ کوٹلی نا جیہڑا ہے نا جی، جیہڑے لوگ ہیں نا، جیہڑے بندے اس وچ کم کرنے پے، لوگاں واسطے ویلفیئر نا کم کرنے پے، درد دل رکھنے والے لوگ ہیں اور ویلفیئر وچ بہت کم کرنے پے۔ سردار بابر صاحب ہوئی گئے، کرامت حیدری صاحب ہوئی گئے، اے جناب انہاں بلڈ ڈونر کلب بنایا ہے۔ اے بلڈ ڈونر کسے کی اگر بلڈ ضرورت آئے دیسن۔ بالکل۔ اس تو علاوہ اے جیہڑیاں ڈیڈ باڈیز اچھنیاں، انہاں کی ریسکیو کرنا، کفن دفن کرنا، کسے جگہ زلزلہ، کوئی بلڈنگ ڈھئی پئی، یعنی کہ جیہڑا اے تعداد گھٹ ہے نا، اساں نی تعداد زیادہ ہی ہے، 10 لاکھ نا ضلع ہے۔ اے انہاں نی کتنی تعداد ہے جی سونی؟ 25۔ 25 اور 10 لاکھ کا ضلع، 8 لاکھ کا کون کور کرسی؟ بالکل صحیح ہے۔ او پھر اے جے ریسکیو والے بندے نے، جیہڑے اے ویلفیئر والے بندے، اے پھر اس ساری چیز کی کرنے۔ سردار بابر صاحب، ریپریزنٹ کرنے پے، اگے تساں انہاں نال وی گل کرسو، اپنی گل کرسن۔ اے او لنگر چلانے پے اس لے، ڈی ایچ کیو وچ اک لنگر چلانے پے۔ اچھا۔ تے او مینلی اس کی سارا ہیڈ کرنے، دن نے ٹائم غریب جتنے وی بندے اتھے اچھنے، اچھی کھانا، اور کھانا انہاں کی پرووائیڈ کرنے۔ اک ٹائم اک بندہ ہے، دو بندے، 10، ان کے 200، 300، 400 بندے نا کھانا روز نا او پرووائیڈ کرنے۔ اے انہاں ہن جیہڑا نا اگلا پروجیکٹ جیہڑا لانچ آلا پروجیکٹ بنے پے نا، ٹھیک ہے۔ کہ ڈیم بنی گیا، ڈیڈ باڈی اگے نہیں، اتھے جس پانی کٹھا ہوئی گیا، بہت بڑی جھیل بنی گئی۔ تے اتھے کوئی ڈیڈ باڈی جانی تے ہن کوئی بندہ اتھے جائی، کوئی تیراک تے جائی نہیں سکنا۔ فیر اس واسطے لانچ چاہیے، مطلب مختلف پروجیکٹ ہے۔ بیسیکلی یہ حکومتاں نے کرنے والے کم ہونے۔ کوئی ٹیکنالوجی اچھنی ہے، اساں اس کی پروگریس ہونی ہے، اس تے فیر آلات وی نویں نویں چاہینے۔ یعنی کہ جیہڑی جے ہے نا، حکومتاں کی بیسیکلی اس چیز پہ فوکس کرنا چاہیے۔ لیکن اساں نا ذرا تھوڑا مسئلہ ہے، او اللہ دا خراب ہے، اس پر کافی گل ہوئی چکی پہلے۔ لیکن جیہڑا ایک کم ہونا پیا، یعنی کہ ویلفیئر نے فیلڈ وچ کوٹلی نے لوگ اس نے وچ بہت زبردست ہے، بہت اگے ہے، اور ہر بندہ بڑھی چڑھی تے اس نے حصہ گھننا۔ کرامت حیدری صاحب گل کیتی، میں ریئلی اپریشیٹڈ، اساں مبارکباد دینے انہاں کی، اساں بابر صاحب کی ذرا، بابر صاحب کی ریئلی اپریشیٹڈ اور انہاں کی مبارکباد ہے۔ انہاں ذرا اے تے موجود ہے اور اساں انہاں کی مبارکباد دینے ہیں، لیکن یہ پرائیویٹلی کیا کرنے تے اساں زیادہ انہاں کی دینا۔ انہاں گل کرسو، او اپنی گل کرسن جناب، مہربانی، شکریہ۔ بابر صاحب سے ویلکم کرنے پے وے۔ سب سے پہلے تساں دسو، اج چناراں نی چھاں وچ تساں آئی تے تساں کیہڑا محسوس ہوئی رہیا؟ چناراں نی چھاں وچ گو کہ میں میم پہلی دفعہ آیا ہوں، لیکن تساں ویلکم کرنے ہیں۔ چناراں نی چھاں کرنے والے جناب حسیب صاحب جیہڑے ہے، اساں نے سٹوڈنٹ وی ہے، دوست وی ہے، اور ماشاءاللہ انہاں نی بڑی کاوش محنت ہے تساں نے K2 ٹی وی واسطے وی۔ اور اچھا، انہاں نی گل کرنے تو پہلے، میں سونیا سے بانا ہے کہ اے جیہڑے ایوب ٹرسٹ نے جنرل سیکرٹری ہیں، ایوب ٹرسٹ او ادارہ ہے جیہڑا غریب لوکاں کی بے لوث دوائیاں دینا۔ میں یہ چاہنی سا اپنی زبانوں یہ سارا ویلفیئر نے بارے بات شروع۔ اے الحمدللہ العظیم ہن ٹھیک گلاں کر لگی پے نا، پہلے نہیں سے گلاں کرنے نے اتنیاں۔ ایک تے ہے کہ الایوب ویلفیئر ٹرسٹ جیہڑا نا، اے اللہ پاک نے فضل و کرم نال ایک نوجوان سن کوٹلی، انہاں نا ناں سی ایوبی، ایوبی انہاں کی پیار نال آخنے سن۔ انہاں ہاسپٹل والی سٹریٹ وچ دو تین میڈیکل سٹورز آلیاں کی آخیا سا کہ بھئی تساں اگر کوئی وی نیو بورن بیبی ہونا، کوئی بچہ پیدا ہونا جس نے والدین کول دوائی واسطے پیسے نہیں ہونے اور کوئی پرابلم ہونی اسی، تے تساں اس کی دوائی دئی سٹو تے پیسے میں دیا کرساں۔ ایوبی اللہ مغفرت فرمان، او ایک حادثے وچ اللہ کے پیارے ہوئے، شہید ہوئی گئے۔ اس تو بعد اساں کی پتہ چلیا کہ بھئی کچھ لوکاں آخیا یارا کہ ایک بندہ ہونا سا تے او مری گیا تے ہن کوئی پیسے دینے والا نہیں تے۔ اساں پھر ساڑے جیہڑے، تساں اے آکھی سکنے ہو کہ اساں ساریاں دوستاں نے، ساری این جی اوز نے، پلس جیہڑے اساں نی ٹیم ہے، سارے جتنے دوست بیٹھے، اے ہر جگہ ایک دوسرے کی سپورٹ کرنے۔ اساں نے ایک دوست ہیں، یاسین قیصر صاحب، جیہڑے کہ ڈپٹی کسٹوڈین ہیں کوٹلی، انہاں نی سرپرستی وچ تقریباً تمام ادارے اللہ پاک نے فضل و کرم نال چلنے اور ہر ایک ادارے کی او بڑا بیک اپ کرنے۔ الایوب ویلفیئر ٹرسٹ اساں جدوں بنیاد رکھی سن 2000 وچ، تے اس ویلے مطلب اساں چار پنج 10 ساتھی ساں۔ جدوں تساں بنیاد رکھی، ویسے جیہڑا ایک خیال تساں کس طرح آیا کہ اس ویلفیئر نی بنیاد؟ اے گل جیہڑی تساں کی بائی نا کہ بھئی بندے میڈیکل سٹور پر جان نا تو میڈیکل سٹور والے آخن کہ یارا ایک بندہ ہونا سا، او فوت ہوئی گیا۔ او پھر لوگ پچھنے کون سا جیہڑا فوت ہوئی گیا جی؟ ایوب ناں نا بندہ سا، ایوبی سا، او فوت ہوئی گیا۔ او ہونا سا تے دوائیاں دینا سا۔ اے میسج جسلے اساں تک پہنچیا تے اساں سوچیا کہ چلو کوشش کری تکنے آں۔ میں سمجھنا کسے وی انسان نی جیہڑی نیک نیتی نال کوئی کاوش ہے نہیں، اللہ پاک اس کی پرولانگ کری چھوڑنے۔ انہاں نے فیملی نا اس وچ کوئی کنٹریبیوشن نہ سا۔ لیٹر جدوں اساں سٹارٹ کیتا تے پھر بعد وچ انہاں وی بڑا اساں کی بیک اپ سپورٹ وی کیتا۔ چوہدری الیاس صاحب اتھے جیہڑے ساڑے بلدیہ نے ایڈمنسٹریٹر وی رہے۔ بہرحال انفارچونیٹلی انہاں کی وی میں اے گل آخی اور اس تو پہلے جیہڑے بلدیہ نے ایڈمنسٹریٹر اچھنے رہے، انہاں کی وی میں اے گل آخنا رہیا۔ کے ڈی اے نے چیئرمین سہیل محمود صاحب رہے، انہاں کی آخیا۔ اور میں انہاں کی بڑا کوشش کرنا رہیا انہاں کی ڈراں کہ بھئی اے تساں نے پچھے جیہڑی بڑی تختی لگی، اس پر بڑے سارے بندیاں نے ناں لکھے، کئی اس دنیا تو چلے گئے، کئی اتھے موجود ہیں، کئیاں نے ناں کٹن گئے، ہن نیا ناں آئی گیا۔ اس طرح کری تے میں انہاں کی بانا رہیا، لیکن اللہ پاک انہاں کی توفیق نہیں دتی کسے کی وی کہ تے اولڈ ہوم اساں اتھا بنانا چاہنے سے، اس واسطے کوئی اگر اساں کی کوئی جگہ ملی جانی تے اولڈ ہوم بنی جانا سا۔ بے سہارا لوگ جیہڑے جنہاں نی کوئی جگہ نہیں، انہاں کی اساں اتھا رکھنا چاہنے سے۔ ساڑے کول ڈونرز وی آئے سن اس نے حوالے نال۔ بہرحال، الایوب ویلفیئر ٹرسٹ نے قیام تو فوراً بعد ہی جیہڑا اے تساں نا باغ والا زلزلہ آئی گیا، اس نے وچ پورا کوٹلی، یعنی کوٹلی میرپور نا بہت بڑا کنٹریبیوشن سی۔ اور اساں دوست اتھوں پھر الایوب ٹرسٹ نا ایک بڑا قافلہ گھنی تے گئے ہاں۔ اساں کی اعزاز حاصل ہے کہ اتھے سحری اور افطاری نا ارینجمنٹ اساں کیتا جائی تے پہلی دفعہ۔ ٹھیک ہے۔ اور اساں سٹارٹ اچ پاکستان آرمی کی وی اساں کھانا پرووائیڈ کیتا، پولیس کی۔ سٹارٹنگ اچ کتنا خرچہ آیا تساں کی؟ ظاہر ہے بندہ تھوڑی چیز تو بڑی بڑی کرنا، بالکل سٹارٹنگ اچ کتنا سی تساں ٹارگٹ؟ قبلہ پیر صاحب گلہار شریف والے بڑے حضرت صاحب جیہڑے سن، انہاں 1000 روپیہ دتا سا، جس نی برکت نال تساں آکھی سکنے ہو کہ اساں پیسے نی بہرحال کدے کمی نہیں ہوئی کہ اساں کول پیسے نہیں تے اساں کوئی کم نہ کری سکنے۔ نیت سچی ہونی چاہیے۔ جی بے شک، بے شک۔ اساں نے سارے دوست والنٹیئرز ہیں، اساں نے صرف اک منیجر جیہڑا ہے، او پیڈ ہے یا اساں کرایہ دینے آں، باقی سارے دوست جیہڑے ہیں، او فری کم کرنے ہیں اور 20 ایئرز تو الحمدللہ فری کر رہے ہیں۔ باغ جدوں اساں اے، اتھے وی اساں لنگر سٹارٹ کیتا اور الحمدللہ او لنگر اور میڈیکل کیمپ جیہڑا اساں اتھے لایا، او تقریباً 6 مہینے تک جاری رہیا۔ 6 مہینے تو بعد پھر لوگ، پبلک جیہڑی ہے، او اپنے اپنے گھراں چ تقریباً 3 مہینے تو بعد آباد ہوئی گئے سے، لیکن جیہڑے والنٹیئرز دور دراز تو اچھنے سن، ہوٹل نے سن، انہاں کی پھر اساں اسسٹ کرنے رہے آں۔ اس تو بعد اساں کی اے وی اللہ پاک نے فضل و کرم نال اعزاز حاصل ہویا کہ جیہڑا بلوچستان وچ زلزلہ ہویا، اس تو بعد اس نے وچ وی اساں نا اک قافلہ اتھوں بلوچستان اساں زیارت گئے آں، اور او گراں کلی اختری، گراں کی بلوچ آخنے کلی، اختری، کلی اختری اک گراں سی۔ اتھے اساں نے سارے اساں دوست گئے آں۔ اتھے اساں انہاں بچیاں کی، انہاں کول جتیاں وی نہ سن، کپڑے وی نہیں، کھانے پینے نا سامان وی نہ سن۔ الحمدللہ کوٹلی نے دوست، ایوب ویلفیئر ٹرسٹ نی ٹیم اساں گئے آں، اتھے اساں پھر خود او سامان ڈسٹریبیوٹ کیتا۔ اور اس تو بعد پھر جیہڑا جدوں آئی ڈی پیز والا معاملہ ہویا، بہت سارے لوگ ڈسپلیس ہوئے سن وانا آپریشن، اتھے وی اساں جیہڑا نا او کنٹریبیوٹ کیتا، انہاں لوکاں کی کھانا پرووائیڈ کیتا، ہیلتھ فیسلٹی وی اساں کوشش کیتی، پاک آرمی نال ملی تے اساں اتھے وی الحمدللہ العظیم کم کیتا۔ اج وی ایوب ویلفیئر ٹرسٹ تساں نی دعا نال، اللہ پاک نے فضل و کرم نال، کوٹلی نے وچ کوئی بے سہارا مریض ہے، اگر اساں تک پہنچی گیا یا اساں پتہ چلی گیا، تو اساں کوشش کیتی کہ سر، تساں نال مزید وی اساں گل جاری رکھساں۔ اتھے وقت ہونا پیا شارٹ اک کمرشل بریک نا، واپس اچھنے اک شارٹ سی بریک سوں بعد۔ بریک سوں بعد تساں ساریاں نا اساں ویلکم کرنے آں، ساڑے نال مہمان موجود ہن، انہاں کی وی ویلکم کرنے آں پے۔ اساں گل کری رہے ساں ایوب ویلفیئر فاؤنڈیشن، جو کہ غریب بے سہارا لوکاں کی مدد کری رہیا۔ اساں مزید انہاں نی انفارمیشن جانساں، ساڑے نال بابر صاحب موجود ہن، تساں اپنی گل کنٹینیو کرو۔ Thank you very much. اساں اک تے اساں جیہڑی ٹریننگز پھر سٹارٹ کیتیاں ہیلتھ نے ریلیٹڈ، ریسکیو 1122 نے کوآپریشن نال سینسا، اس وچ تقریباً 45 نے قریب لوکاں کی اساں ٹریننگز دتیاں۔ اساں نے جیہڑا نا، اساں نا کم صرف اے نہیں کہ میڈیسنز دینی ہے، اساں ہن کوشش اے کر رہے ہاں کہ لوکاں کی اساں ہیلتھ فیسلٹی نے حوالے نال اویئر وی کراں کہ بھئی اگر اویئرنیس بہت ضروری ہے۔ جی، بالکل۔ شوگر پیشنٹ ہے، اس کی کس طرح ہینڈل کرنا، بلڈ پریشر نے پیشنٹ کی کس طرح ہینڈل کرنا، اے مطلب ہر گھر وچ تقریباً لوکاں کی اویئرنیس ہوئے، سمجھ ہوئے انہاں کی، ہارٹ پیشنٹ ہونا، اس کی کس طریقے نال تساں ہینڈل کرنا۔ اے چیزاں گو کہ ہیلتھ ڈپارٹمنٹ نا کم آ، لیکن اساں سمجھنے آں اساں نی وی ذمہ داری بننی، اساں اس کی پورا پورا کرنے آں۔ اب اساں اک کم جیہڑا شروع کیتا نا، اے جس طرح ذکر وی کیتا، ظفر یاب صاحب ساڑے اس وچ بہت اچھے دوست وی ہے، ڈونر وی ہے، شوکت ناز صاحب وی، باقی وی دوست سارے۔ اے جیہڑا لنگر والا اساں کم سٹارٹ کیتا، اے کورونا لاک ڈاؤن نے دوران اساں الحمدللہ شروع کیتا سی۔ اور اس نے وچ اساں الحمدللہ اللہ پاک نے فضل و کرم نال 200 نے قریب، یعنی اساں بندیاں کی کھانا پرووائیڈ کرنے آں۔ اگر زیادہ ہوئی جانے، بعض اوقات دو دو لوکیشنز وچ وی۔ اور اس وچ جیہڑی بہت ہی سیٹسفیکشن ہوئی میکی پرسنلی، او اے کہ جیہڑا اساں رمضان شریف نے دوران سحری دینے رہے آں اور دوست آنے رہے سحری ڈسٹریبیوٹ کرنے واسطے وی۔ سر، اس ٹیم وچ تساں نے کتنے بندے ہن اس فاؤنڈیشن وچ؟ سارا کوٹلی اساں نا آیا، الحمدللہ۔ اس نی وجہ ہے کہ اساں جس کی وی آخنے آں نا، مطلب، نوید ویلفیئر فاؤنڈیشن ہے، کرامت حیدری صاحب، تے اس نا مطلب اے نہیں ہے کہ نوید ویلفیئر فاؤنڈیشن ہے تے ایوب والے نا کوئی کم ہوسی تے نہیں۔ فون کرسو، گل کرسو، تساں رائٹ ہینڈ بنی جاسی۔ بالکل، اساں سارے ہی تقریباً، تکو نا، ریسکیو 1122 اساں نہ سمجھنے کہ سرکاری ادارہ ہے۔ اساں انہاں نال جدوں کوئی حادثہ، ایکسیڈنٹ ہونا، اساں نے دوست پہنچے ہونے اتھے سارے۔ جس جس کی جس طرح خبر ملنی، اساں کوشش کرنے آں کہ چونکہ اے جیہڑی سماجی جماعتاں ہونیاں نا، انہاں نا یہی فائدہ ہونا نے کہ ایک دوسرے۔ تساں اج اتھا K2 پر اپنا انٹرویو دتا، سارا کچھ فاؤنڈیشن اپنا جیہڑا ویلفیئر سی اس نے بارے وچ بایا۔ تساں اس K2 نے توسل نال کیا لوگاں کی میسج دینا چاہنے ہو؟ میں K2 نا بہت شکریہ ادا کرنا۔ میں سمجھنا K2 حقیقی معنی وچ اساں نی زبان بنتا جو اس طرح بننا چاہینا سا، اور تساں کی ریکویسٹ کرساں کہ تساں فوکس کرو اس نے اوپر۔ اساں وی تساں کی، K2 کی سپورٹ کرساں۔ دو، بالکل، انشاءاللہ العزیز، اساں وی کوشش کرساں، تساں وی، اے ساڑی جیہڑی اس کی تساں نی جیہڑی ٹیم اتھا موجود ہی، انہاں یہ ریکویسٹ کرساں کہ لوکاں تک ٹی وی تو علاوہ سوشل میڈیا نے تھرو وی تساں نے اے ساری ریکارڈنگز جان، اساں وی اس کی پروموٹ کرساں تاکہ لوکاں کی پتہ چلے کہ K2 اساں نا آیا۔ جی، K2 نا سوشل میڈیا پیج وی ہے، K2 ٹی وی، سوشل میڈیا پر وی K2 ملسی، یوٹیوب نا وی چینل ہے K2۔ K2 ہر جگہ جیہڑی اپنی مادری زبان ہے، اساں کی پہنچانا ہوتا ہے۔ میں ایہہ گل آخنا کہ K2 تساں نا نہیں، K2 اساں ساریاں نا۔ اساں ساریاں نا۔ K2 ساریاں نا۔ کیونکہ K2 ایک فیملی نی طرح آ۔ جی، جی، اے اساں سارے ایک فیملی بیٹھے ہوئے ہیں، کوئی ایک لادہ کچھ نہیں۔ ساکن آصف صاحب، تساں بسو کہ اگلا کیا سوچے، کوئی پروگرام اساں کدھر کراں؟ تکو جی، تساں میرپور تو ٹرے سے تے ٹرنے ٹرنے پھر پھرنے پھرنے تے ہن ڈڈیالہ تو تے ہن اساں آخنے کہ اگے تساں نکیال کھڑساں نا۔ صحیح۔ تساں کوئی سویرے نام ہی گھنے سے، پیر کلنجر کیڑی جگہ ہے، تے انشاءاللہ تساں پیر کلنجر بھی دساں کہ کیڑی جگہ ہے۔ ہن اگلا پروگرام انشاءاللہ نکیال ہوسی، پھر اتھے K2 نا پروگرام انشاءاللہ سگنیچر مارکی وچ ہوسی۔ تتا پانی جڑا تساں آخنے سے تتا پانی، او دساں، پھر تساں انڈا بھی دیساں اتھے۔ اسے ابلی جاسی انڈا؟ ہاں۔ کیونکہ انڈے ٹھنڈ اتنی، ٹھنڈ بہت زیادہ ہے۔ تساں کی ریکویسٹ ہی ایک حسیب صاحب کہ اگر ہوئی سکے تو جڑا LOC نے ریلیٹڈ اگر پروگرام ہوئی جائے، LOC نے جڑے متاثرین ہیں، او بھی شامل ہوئی جان، او بھی اپنی آواز انٹرنیشنل لیول پر پہنچان۔ سونیا، چلو چنگا ہویا انہاں ذکر کیتا تے تساں کی دساں کہ اساں انشاءاللہ جلد اساں کشمیر چناراں دی چھاں تے تساں نال چلنا پروگرام، تساں تے آصف آئی، آصف تساں نال کوئی نہیں تے تساں بہت جلدی انشاءاللہ اگلے پروگرام ہی نال ہوسن۔ اگلے نال ہوسی تے انشاءاللہ اساں کوٹلی تو احوال کشمیر، پورے آزاد کشمیر وچ کرساں۔ احوال کشمیر، کشمیر نا پروگرام ہے، K2 TV پر چلنا، جسے احوال گلگت، احوال KP، احوال پوٹھوار، تے احوال کشمیر انشاءاللہ اساں او بھی بہت جلدی لانچ کرساں۔ اس نا آغاز اساں کوٹلی تو کرساں تے انشاءاللہ پھر پورے آزاد کشمیر جاساں، مظفرآباد، میرپور، جتھے جتھے تک اساں ہویا، لوکاں نی آواز بنساں۔ انشاءاللہ۔ کشمیر نا جڑا بھی احوال آ، جڑے کشمیر نے مسئلے مسائل ہیں، جڑے لوگ جڑے اپنے آپ کی کینڈیڈیٹ آخنے، امیدوار آخنے اپنے آپ کی، انہاں نا کہہ منشور آ، او لوکاں آستے ہن جڑے اچھنے، ہن پچھلے جڑے دیئی گئے، لالی پاپ دیئی گئے۔ ہن نویں دسو تساں، نویں کہہ آ تساں نا؟ انشاءاللہ اس حوالے او کہہ برگر پر ٹرکانے ہن۔ اے ہن پتہ چاکلیٹ پر ٹرکانا یا ہن انشاءاللہ اس حوالے نال احوال کشمیر اساں پروگرام آنی رہے ہیں جلد انشاءاللہ اس نے جڑا نا کرساں K2 TV اپر تے اگلے ہن انشاءاللہ چناراں دی چھاں، چیڑاں نی چھاں وی ساتھ ہے، اگے چناراں نی چھاں وچ ہوسی۔ ناظرین، تساں ساڑا پروگرام تکیا، اج اساں کوٹلی سادا پوائنٹ پر پروگرام کیتا، ساڑے نال ڈفرنٹ قسم نے ریسکیو ٹیماں وی موجود سن، انہاں نے افسران وی موجود سن۔ بہت اچھا لگا، ایک انفارمیٹیو ساڑا پروگرام سی، لوکاں کی اویئرنیس وی ہوئی ہے۔ بہت شکریہ تساں ساریاں نے کہ تساں اپنے قیمتی وقت وچوں اساں کی اتنا اچھا وقت دتا۔ تے میں شکریہ ادا کرساں اپنی پوری K2 ٹیم نا وی۔ اور تساں اگر چاہنے ہو کہ اے پروگرام تساں نے علاقے وچ وی کیتا جائے تے تساں ساڑے نال رابطہ وی کری سکنے ہو۔ رابطے نے سارے نمبر سکرین اپر چلی رہے ہیں۔ اور تساں اس تو علاوہ ساڑے فیس بک اپر وی جوائن کری سکنے ہو، یوٹیوب اپر ساڑا K2 چینل سبسکرائب کری تے سارے اس تو اور وی اچھے اچھے خوبصورت، جس طرح اے پروگرام ہیں، اس طرح اور وی پروگرام ہیں، انہاں کی وی لائک، شیئر، کمنٹ تساں ضرور کری سکنے ہو۔ انشاءاللہ تعالیٰ اگلے ہفتے ماڑے نال ماڑے کو ہوسٹ آصف اقبال وی موجود ہوسن۔ اساں کسے نئی جگہ نئے لوکاں نال وی پروگرام کرساں۔ تب تک اپنی میزبان سونیا اورنگزیب کی دیو اجازت۔ اللہ نگہبان۔